نبحلين توريزمن تجراي زي ملكتي بحلين توريزمن تجراي نعاخدكم يزملكت حجي زمص عشندا حجي زمص عشندا كالي ناي عشندا امباسادر ندلينا بتجراوينتو حافيرو تجراوينتو حافيروا اب تجراي استفصمه جونوسايد كتمسكر زي دليت زكا حادث زخونو ኢትዮጵያውያን بشجر مكنيات ناب سودان زخلو إلى حزب زز ألمت مرت إثيوبيا تتصاوت زلا نا عشان دا امباسادر إلكم ندحر دقامي نسا تماريصا ويم دمو ندحر أبو بوتا كوينا تطفعات ناتات هيكونا ناتاتكم يزخوم مالتيو كندي غوبزات كندي جغانو بزاوا عدوم بزاوا تاريخو مبقلوم زفلطو تግራይ ካብ ትግራይ ማህፀን ዝወጹ ማዓት ተጋሩ ጎርዞ ተጋሩ አለው ጥሪልኩም ኣብ አሜሪካን ከይድኩም ብዛባ ዓዳ ዘይትፈልጥ ብዛባ ባህላ ዘይትፈልጥ ኣብ ደገ ዝተወለደት which is she is American ዘይ አቡ ተወሊዳ ስለዛበት በቃ she is American ትግራዊቲ ብሽም ይምበር በዜግነት ብትውልዲ አሜሪካዊት ያ ከመገር አሸንዳ ክትወክል ተክል አይተወክልን ያ نشوم تراحيو I am عشان دا ambassador እንዳበለት ኣብ ኩሉ ትዞር ብዛባ ትግራይ ግን ሓደ ማዓልቲ ክትዛረብ ሰመያ በቃደማ ይመጽያ ብዛባ ትግራይ አሸንዳ ካበይ መጽዩ አሸንዳ አይተዛረበትን ናብ ትግራይ ወሲዳት ወዲያ አሸንዳ ካምዚ እዩ ተጀሚሩ አሸን በቃ ጸጉርካ ተቆኒንካ ሐበሻ ኪዳን ከድካ ኣብዚ ወርቅ ገረገርካስ አያ ማበድ አሸንዳ ambassador ይልካ ትግራዋይነት ተጠልም ኖ حسابሉ زي حجز مسل زلو عشان دا زي ما تبهال قال دحرجي عشان دا امباسادر كتبل كن سمعينا دلينينا never ever كلاتنا اقولينا نتግራይ ተቃሊስና ማንንም ከማንም አይበልጽን كلاتنا ኣብ ደገ ኮይና ኢና እስራና 4 ሰዓት ንመንነትና ተቃሊስና ንትግራይ ድምጽ ዝኮንና ካብ ሓደ ዝበልጽ የለን ኣመሬት ዘሎ أمريك زلو تقاليسولو أبدأ زلو باندي راح يزو تقاليسولو period مانم كمانم زبلز إلا كتعمل كاكلو كتفلت كله هاجن تقرأي تبها على عدي تتألم حزبك تتألم من هركوين كا تايتو ترجم ولا حنت ترجم يبلو أوكي مجمرة ماننت كافتيخا تقرأي نت كافتيخا بماننت ككوريخا زتجبرة كمز تجيرو إيو إلكا درت كهنا فيك أبيتن بوتاخيد كتزارب عليك أوكي إنترفيو سلا تجبر كاج ما ننك كتهدأت كإلونيكا نما ننتهم يلوم يكونوا أبوتنا معلتي الزهو عهواتنا منا أسيء عهواتنا نما ننتهم نزاب عندنا نهزبهم قبلوا مسوات كفيلهم عينهم عويرهم كفيلهم إجرهم تقوريسهم كفيلهم عويل تشرزلو منا إسي ململات كحاجة يكوني بقى السوق كاب كله نجار كنرهق إلنا سوق كنبل كلناس كلها تجراويز حدا تجارو عدكم كهيدكم حزبكم كهيدكم بقى كالي عالم يكون زلكم أب كالي عالم ني هر زي كاب بقى حما أنا جر كيزارب كله نجار كبدي يصورو بقى كبدنا يكعلو إلنا سوق كنبل كلنا دعامي بزيهم كم زي عينات مسؤول ما زرس أنا يو حمامنا زوج قلنا سبي مسؤول عشان دا امباسادر نو دحرجي عشان دا امباسادر زبها ليلا كم تابي تنكيس كيو سبي كير كل جزء ديو هذا سب امباسادر عشان دا زخون ولا حنتي عارونو اندهر مزيا حزبات كحر كوينا اندهر مقرب تግራይ ጥራሕ ይኾነን ከይዳ ሙሉ ኢትዮጵያ ትግራይ ያ ከይዳታ በቋንቋ ካይተሰቡ ዘይ ቋንቋ ገላይ ትበሉ ኩላትና ቋንቋ ይንከለኒና ተኮላቲፍና ትፈልጥ ይፈልጥ ኣብዚ አኝኝ እንዳበልኩ የትግርኛ ለሚደያ because በማንነቴ ስለዝኮር ኦኬ